کور کمانڈر کراچی ءِ ہدایت ءِ سرا پاک فوج گنگ ءُ کریں زالبولانی کمک ءِ واستہ ضلع خیرپور ءِ دمگ تری میرواہ ءَ سر بوتگ۔ ہار ءَ پستگیں زالبولانی کمک ءِ واستہ پاک فوج ءِ جوان سر بوتگاں۔ کور کمانڈر کراچی جنرل محمد سعید ءَ زالبولانی سوشل میڈیا ءَ وائرل بوتگیں ویڈیو ءِ رد عمل ءَ فوری کمک ءِ جار جتگ۔ سندھ ءِ ضلع دادو ءِ تحصیل میڑ ءِ تباہ حالیں دمگاں بوجیگ ءَ سوار ڈنگانی لٹ ءُ پل برجاہ۔ اثرمندانی گوشگ ایں کہ ما ساری ءَ چہ تباہ حالیں، مجبور ءُ تکانسریں، نوں ڈنگ ہم مارا لٹ ءُ پل کنگی اَنت۔ آہاں گوشتگ کہ ہرچی مئے گورا ہار ءَ چہ پد پش کپتگ، ڈنگ ہمیشاں ہم نہ بخشاں۔ سندھ ءِ ضلع دادو ءِ سیلاب آماچیں مردمانی گوشگ ایں کہ ناں کہ مئے نزدیک ءَ سرکاری مردم اتکگاں، ناں ہی کمکی تنظیم ءِ مردماں مئے مشکلات کم کنگ ءَ اتکگاں۔ سرکار شمسی توانائی ءَ دیمروی دیگ ءَ کوشست کنگ ءَ۔ تنیگت ءَ national electric and power regulatory authority, NEPRA, solar system کارمرز کنوکانی حوصلہ شکنی کنگ ءَ سرگرمیں۔ نیٹ میٹرنگ ءَ چہ سرکار ءَ بہا بوہوکیں گیشیں لین ءِ فی یونٹ ءِ نہاد 10 کلدار 32 پیسہ کم کنگ ءِ مجوزاتی منصوبہ ہم جوڑ کتگ۔ ڈینگی ءِ نادراہی ءَ کراچی وتی ارجان جتگ۔ 24 کلاکانی نیام ءَ ڈینگی ءِ نادراہانی کچ 30 درسد گیشی بوتگ۔ سرکاری حساب ءُ دادی رد ءَ ہمک روچ 200 ءَ گیش مردمانی ڈینگی مثبت کیس رپورٹ بوہگ ءَ اَنت۔ نجی ہسپتال ءَ ہم ڈینگی ءِ نادراہ دوسری بوہگ ءَ اَنت۔ دومی نیمگ ءَ ہیلتھ کیئر کمشنر ڈینگی ٹیسٹ ءِ فیس 3000 کلدار ءَ چہ کم کنگ ءُ 1850 کلدار کنگ بوتگ۔ نصیر آباد ءَ ہستیں ہور ءُ ہارانی تباہ کاری ءَ پد بازیں دمگاں جتائیں نادراہیاں سر چست کتگ۔ میڈیکل آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ اثرمندیں مردم جنجالانی آماچ اَنت۔ ہسپتالاں ہم جوانیں آسراتی نیست۔ نادراہانی کچ روچ پہ روچ گیش بوان اِنت۔ جعفر آباد ءَ ہور ءُ ہار ءَ اثرمندیں دمگاں دل ءُ لاپ ءُ ایدگہ بازیں نادراہی مزنیں کساسے ءَ شنگ اَنت۔ نادراہی ءِ شنگ بوہگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ دمگ ءَ میڈیکل آسراتی ءُ کیمپ نہ بوہگ ءِ سبب ءَ گیشتر چک، زالبول ءُ کماش پریشان اَنت۔ کلات ءَ ہستیں ہورانی سبب ءَ بازیں لوگ سرجم ءَ تباہ بوتگ۔ وانگجاہ ہم باز اثرمند اَنت۔ گورنمنٹ ہائی اسکول مغلزئی ہار ءِ سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ۔ چرشی ءِ سبب ءَ نودربرانی وانگ ءُ زانگ باز اثرمند اِنت۔ ہار ءِ سبب ءَ اسکول ءِ سامان، کتاب ہم سرجم ءَ ناکارہ بوتگ اَنت۔ کوہلو ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ سک باز اثرمند اِنت۔ بازیں دمگ ءَ کسانیں چک وتی کپتگیں لوگانی چیر ترتگیں سامان ءِ کشگ ءَ لاچار اَنت۔ جتائیں دمگ ءَ اثرمندیں مردم ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہچار اَنت۔ اتھل ءِ ہار آماچیں دمگاں ہور ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ مار گندگ بوہگ ءَ اَنت۔ اتھل ءَ مار ورگ ءِ ویل ءَ یکے روچ ءَ مردم ٹپی بوتگ۔ ٹپی سول ہسپتال اتھل ءَ سر کنگ بوتگ اَنت۔ مستونگ ءَ ہستیں ہور ءُ ہار ءَ پد گران نہادی یکشل ءَ گیش بوان اِنت۔ سرین پروش ءِ گران نہادی ءَ تنگ دستیں مردم تکانسر کتگ۔ اے غریبیں مردم دو وہد ءِ نان ءِ محتاج اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہور ءُ ہار ءَ پیسر مارا جنجالانی آماچ کتگ، نوں گران نہادی ءَ مئے جنجال دو سری کتگ اَنت۔ یہاں صورتحال بہت خراب ہے، کیونکہ پانی پانی ہے اور جو ہے وہ تقریباً یہ 11 کلومیٹر کا ایریا جس میں پانی جو ہے وہ اوپر ہے ٹریک کے، اور وہ کوئی پونڈز نہیں ہے، وہ تو لگتا ہے جیسے سمندر کا سما ہے، وہ پانی پمپنگ کے ذریعے نہیں نکل سکتا۔ یہ پانی جو ہے یہ اپنے نیچرل فلو پہ جائے گا۔ ریلوے بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ریلوے ٹریک ءِ بحالی زوت ممکن نہ اِنت۔ ہمک نیمگ ءَ آپ ءَ ابید دگہ ہچی گندگ نہ بیت۔ ما ہچبر چوشیں ہور ءُ ہار نہ دیستگ۔ ہمینچو آپ اتکگ گوشے زاناں دریا ءِ چول جنگ ءَ اِنت۔ 11 کلومیٹر ریلوے ٹریک آپ ءَ اِنت۔ پمپنگ ءَ ٹریک کلیئر بوت نہ کنت۔ سندھ ءِ دمگ سانگڑ ہستی بشی ہوراں سرجما سرمند کتگ، بازیں جاہاں کینال ترکتگ ءُ چرشی سببا بازیں دمگ انگت ءَ کاپیاں۔ سانگڑ ءِ یونین کونسل پیر کہور سیم نالہ ءِ ترکگ ءِ سببا باز اثرمندی۔ مہلوک ءِ مزنیں کچے چہ لوگ ءُ جاہاں زبہار ءَ۔ شہداد کوٹ ءَ ہور ءُ ہاراں ماہے سرجم بوتگ، بلے انگت ءَ دگ بند۔ بازیں کجگی دمگ ءَ زمینی راہ نیست۔ گوستگیں روچ ءَ کجگی دمگ چنگل ءُ پاندہ ءِ جاہمنندے بیران بوتگ۔ دمگ ءِ مردماں وتی کمک ءَ وت لاش دست ءِ سرا جوڑ کتگیں یدار ءَ سوار کتگ ءُ قبرستان ءَ سر کتگ۔